الله جي واسطي رب پاڪ جي صدقي مان غريب جي مدد ڪيو مان مجبور ٿي بيوس ٿي مان توهان کي عرض ٿي ڪيان منهنجي ٻڌو منهنجي مدد ڪيو منهنجي هيء ڇت ڊهي پئي آ منهنجا ٻچا ننڍا اسان ڏاڍا ڏکيا آهيون منهنجي مدد ڪيو مون کي ڇت تان وجهرائي ڏيو جيڪو ٿي سگهيو الله جي واسطي مان کي ڏيو. غريب، رن زال منهنجو گهر وارو گذاري ويو آ، پٽ مان کي هڪڙو آ اهو بي واهه آ، ان کي نه مامو آ نه چاچو آ نه ڀاء آ نه پيء آ، اسان بي واهه ماڻهو آهيون، اسان جو هي گهر ڊهي پيو آهي، جهڳو منهنجو ڊهي پيو آ، منهنجا ننڍڙا ٻچا آهن، اسان کي ڪا واهه ناهي، توهان کي الله پاڪ نوازيو آ، اسان جي مدد ڪيو، منهنجو هي گهر ڊهي پيو آ، مون کي ايتري وصيت ناهي ته مان ٺهرائي سگهان، توهان منهنجي مدد ڪيو، الله جي واسطي جيترو ٿي سگهيو ته منهنجي مدد ڪيو.